أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين ياسين. Ya dipanjangkan dua harokat saja. Untuk sin dipanjangkan sampai 6 harokat. Harokat artinya yang gampangnya hitungan jari. Ya, 2 hitungan jari. Sin, 6 hitungan jari. Ya, sin. Ya, sin. Wal-Qur'anil Hakim. والقرآن الحكيم. والقرآن الحكيم. والقرآن الحكيم. حاء-nya bersih. حكيم. والقرآن الحكيم. والقرآن الحكيم. إنك لمن المرسلين. إنك لمن المرسلين. إنك. ini dipanjangkan ya, gunah, dengung. إنك. lalu kafnya pendek. إنك لمن المرسلين. لمن ال pendek pendek. إنك لمن ال إنك لمن المرسلين. hati-hati di sini, jangan sampai ini panjang. إنك لمن ال pendek. لمن ال إنك لمن المرسلين على صراط مستقيم. على صراط مستقيم. على صراط مستقيم. Suratim, panjangkan dengungnya. Suratim, sekitar 2 sampai 3 ya. Ala suratim mustaqim. Ala suratim mustaqim. تنزيل العزيز الرحيم. تنزيل العزيز الرحيم. تنزيل العزيز الرحيم. ini إخفاء حقيقي ya. إخفاء حقيقي disamarkan lalu ditahan dua harokat. تنزيل العزيز الرحيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آبا فهم غافلون. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لتنذر ini fa lalu ro-nya dibaca pendek.
Litu dira qawman. Nah, ada dengung di sini. Qawman ma undira. Undira, roknya pendek. Undira aba'uhum fahum ghafilun. Litu dira qawman ma undira aba'uhum fahum ghafilun. Laqad حق القول على أكثرهم فهم لا يؤمنون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. لقد ada mantul di sini kol-kola. لقد حق قل lalu kofnya di tasdid tak kol hak qal qawlu ala aktharihim aktharihim fahum la yu'minun. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. إنا جعلنا في أعناقهم إنا ada guna dipanjangkan إنا جعلنا في أعناقهم أعناقهم أغلالا أغ ini bukan kol-kolah tidak boleh dipantulkan أغ. Nah, itu yang salah dipantulkan itu salah karena di sini bukan huruf qalqalah. Aghlalan fahiya ilal azqani fahum mumqamahun. Inna ja'alna fi a'naqihim aghlalan فهي إلى الأذقان فهم مقمحون. مق فهم مق فهم ini mimnya dilebur jadi satu dan didengungkan dipanjangkan fahum ya, begitu ya fahum mq lalu ini kol-kolah mqmahun. فهم مقمحون فهي إلى الأذقان فهم مقمحون. حقنya bersih. فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم ومن خلفهم سدا
فأغشيناهم فهم لا يبصرون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وجعلنا من بين أيديهم وجعلنا من بين bukan min baini tapi nun di sini bunyi nun diganti mim ini ada tanda mim berarti nunnya diganti mim bunyinya mim baini ini namanya bacaan ikhlab mim baini aidihim وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا jadi tanwin bertemu wawu masuk dengung سدا ومن خلفهم سدا فأغشيناهم itu salah kalau mantul ya karena bukan huruf qalqalah فأغشيناهم jadi فأغشيناهم bukan فأغ tapi فأغشيناهم فهم لا يبصرون qalqalahnya ini ba يبصرون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون وسواء عليهم wa dipanjangkan sampai 6 harokat 6 hitungan jari وَسَوَاءٌ عَلَيْهِمْ أَأَنذَرْتَهُمْ pendek أَأَنذَرْتَهُمْ أَمْ لَمْ تُنذِرْهُمْ إخفاء di sini disamarkan dan ditahan tunzirhum la yu'minun wasawa'un alaihim a'anzartahum am lam tunzirhum la yu'minun إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب إنما تنذر من اتبع الذكر
الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم فبشره بمغفرة وأجر كريم فبشره بمغفرة وأجر كريم إنما تنذر إخفاء لسمر ini lalu dipanjangkan dua harokat tunziru runya pendek innama tunziru manittaba'adh-dhikra ini ditekan lalu ditahan manittaba'adh-dhikra ro pendek dhikra وَخَشِيَ الرَّحْمَنَ بِالْغَيْبِ ada waqaf shad lam alif ini bisa berhenti bisa terus tetapi diteruskan atau wasl itu lebih utama al waslu aula lanjut lebih utama kecuali kalau nafasnya tidak cukup berhenti di sini boleh wa khasyiyar rahmana bil ghaib kalau berhenti terjadi qalqalah kubra mantul ghaib kalau dilanjut wa khasyiyar rahmana bil ghaib فبشره بمغفرة وأجر كريم jadi kesalahan yang sering terjadi ini dipantulkan bimag padahal ini tidak boleh mantul si biasa bimagfirati lalu ada dengung di sini maghfirati ditahan dua harokat dengungnya bimaghfirati wa ajrin ajrin karim ajrin ada ikhfa ikhfa itu ditahan dua harokat wa ajrin karim innama tunziru man ittaba'a dhikra wa khashiya ar-rahmana bil ghaib فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم إنا نحن نحيي الموتى ونكتب
يكتبوا ما قدموا وآثارهم وكل شيء أخشيناه في إمام مبين وكل شيء أخشيناه في إمام مبين وكل شيء أخشيناه في إمام مبين إنا أدا هنا إنا نحن نحيي الموتى نحن نو pendek haknya bersih نحن نحن إنا نحن نحيي الموتى موتى إنا نحن نحيي الموتى ونكتب بدأ ونكتب ما ونكتب ما untuk kafnya ada sifat hamas daram desih keluar sedikit ونكتب ما قدموا قدموا دال تسجيل ما قدموا وآثارهم وآثارهم وكل شيء لمنا دي تسجيل كل لم pendek كل وكل شيء وكل شيء أخشيناه حق بersih أخشيناه pendek أخشيناه في إمام مبين إمام دengung dengungnya dipanjangkan إمام مبين وكل شيء أخشيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون Ini yang sering kita dengar dipantulkan wabrib itu yang salah seperti itu yang betul wabrib mantulnya di belakang saja wabrib lahum mathalan mem bertemu mem dilebur dari satu dengung lalu dipanjangkan lahum mathalan wabrib wabrib lahum mathalan أصحاب القرية أصحاب القرية إذ جاءها المرسلون إذ جاء إذ tanpa mantul ya tanpa qalqalah إذ jadi tidak seperti itu tapi tanpa qalqalah إذ جاء janda panjang sepanjang 6 hitungan jari. Idh ja'ahal mursalun.
إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فكذبوهما فعززنا بثالث فقالوا فكذبوهما فعززنا بثالث فقالوا فكذبوهما فعززنا بثالث فقالوا فقالوا إنا إليكم مرسلون فقالوا إنا إليكم مرسلون إذ أرسلنا tidak boleh ada pantulan إذ أرسلنا nah panjang bisa dua harokat atau empat atau enam إذ أرسلنا إليهم اثنين إليهم اثنين فكذبوهما كذل تشديد فكذبوهما فعززنا دي دبل زاء yang pertama فعززنا بثالث فقالوا بثالث إخفاء بثالث فقالوا إنا هنا إنا إليكم مرسلون إليكم ميم bertemu ميم dilebur jadi satu lalu dipanjangkan dengungnya إليكم مرسلون فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون وما أنزل
نزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ما أنتم قالوا panjangnya sama ini dua harokat ma antum bisa dua harokat atau bisa dipanjangkan sampai enam harokat mat wajib mat jais mufasilnya ini qalu ma antum antum nun sukun bertemu ta ikhfa hakiki antum illa illa lamnya di tasdid illa قالوا ما أنتم إلا بشر مثلنا بشر بشر dengung di sini tanwin bertemu mim dengung dipanjangkan dengungnya بشر مثلنا قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء من إخفاء lagi من jadi إخفاء nun sukun bertemu shin ini disamarkan lalu ditahan ikhfa'nya min syai'in in antum ikhfa' lagi antum illa takzibun tak jadi ada hamas di huruf kaf desis keluar, udara keluar, takzibun. Qalu rabbuna ya'lamu inna ilaykum lamursalun. Qalu rabbuna ya'lamu inna إليكم لمرسلون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون قالوا ربنا باء تسديد ditahan ربنا قالوا ربنا يعلم إنا يعلم عين يعلم pendek mu pendek langsung i يعلم إنا قالوا ربنا يعلم lamu inna ni pendek ya mu pendek la pendek ya lamu inna ini dengung inna in dengung dipanjangkan dengungnya inna lalu nanya panjang bisa dua harokat sampai enam harokat inna ilaikum lamursalun ilaikum lamursalun la pendek lamursalun wa ma alaina illal balaghul mubin وما علينا إلا البلاغ المبين
وما علينا إلا البلاغ المبين وما علينا panjang lagi 2 sampai 6 وما علينا إلا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم قالوا إنا تطيرنا بكم قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم وليمسنكم منا عذاب أليم وليمسنكم منا عذاب أليم وليمسنكم منا عذاب أليم قالوا إنا إن dengung dipanjangkan na juga panjang قالوا إن tatayyarna ya dasyid tatayyarna qalu inna tatayyarna bikum tatayyarna bikum qalu inna tatayyarna tayyarna bikum ta po beda ya ta po ini ta biasa kita kita tahu kalau ini po ta po po pitu ihdinas siratal ta tay ta tayyarna bikum la illam tantahu tantahu ifa la illam ini nun lebur ke lam tapi tidak boleh dengung la illam tantahu lanarjumannakum nah ini dengung lanarjumannakum gunah bacaan gunah dengung lanarjumannakum na pendek lanarjumannakum walayamassannakum minna ada tiga dengung di sini walayamassan dengung pertama walayamassannakum dengung kedua min nah dengung ketiga ya
Walaya pendek-pendek. Walaya massannakum na harus pendek. Nakum nakum. Walaya mas walaya mas sinyal ditasydid didobel ditahan. Walaya massannakum ya mas tahan san tahan. Walaya massannakum tahan lagi. Walaya massannakum minna min tahan dengungnya minna. Walaya massannakum minna adzabun alim. Adzabun jelas an idhar. Adzabun adzabun alim. Qalu ta'irukum ma'akum. Qalu ta'irukum ma'akum. Qalu ta'irukum ma'akum. A'in dhukirtum bal antum qawmum musrifun. A'in dhukirtum bal antum qawmum musrifun. A'in dhukirtum كرتم بل أنتم قوم مسرفون. قالوا طائركم معكم. قالوا sama panjangnya, yang po ini yang panjang, nama harokat. Mat wajib muttasil. Qalu ta'irukum. Irukum pendek-pendek. Irukum. Qalu ta'irukum ma'akum. Mim, mim dilebur jadi satu, didengungkan. Dengungnya ditahan. Ta'irukum tahan ya. Ta'irukum ma'akum. Qalu ta'irukum ma'akum. A'in dhukirtum. Dhukirtum. Dhuk ditahan. Dhuk kirtum ditekan ya, didobli, ditahan. A'induk kirtum. Ada wakof jim, boleh terus, boleh berhenti. A'induk kirtum. Bal antum qawmum musrifun. Antum bal antum qawmum dengung ditahan. Qawmum musrifun. Waja'a min aqsal madinati rajulun yas'a. Waja'a min aqsal madinati rajulun yas'a. Waja'a min aqsal madinati rajulun yas'a. Rajulun yas'a qala ya qawmit
تبع المرسلين رجل يسعى قال يا قوم اتبع المرسلين وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين وجاء ini panjangnya 6 harokat Waja'a min A-nya pendek Waja'a min langsung Waja'a min Aqsal Waja'a min Aqsal Madinati Rajulun Yas'a Rajulun Ini gunah dengung ditahan Rajulun yas'a Waja'a min aqsal Aqsal madinati rajulun Madinati Ini pendek min aqsal madinati rajulun dengung ditahan rajulun yas'a waja'a min aqsal madinati rajulun yas'a قال يا قوم langsung قوم قال يا لا pendek قال يا قوم اتبعوا قال يا قوم اتبعوا langsung تبعوا قال يا قوم اتبعوا المرسلين وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون Nah ini untuk membaca ini Hamzah Waswal ini harus ditambah I ya Ittabi'u karena ini kata perintah Kata perintah dari ittaba'a yattabi'u ittabi' maka di sini diberi kasrah ittabi'u malla ma nun hilang masuk ke lam tanpa dengung
اتبعوا من لا يسألكم أجرا وهم أجرا دنغون ditahan أجرا وهم أجرا وهم مهتدون وهم ميم bertemu ميم dilebur lagi didengungkan lalu dipanjangkan dengungnya وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون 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 li ya la ini pendek li pendek ya pendek a'budu a'budu wa ma li ya la a'budu alladhi fatarani panjang fatarani wa ilaihi turja'un ain ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون أأتخذ من دونه أأت pendek أأت أأتخذ
Lalu dunya pendek juga ya. A'at takhidu ming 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 ikhfa samar ming dunihi. A'at takhidu ming dunihi alihatan. Nah ini jelas alihatan, jelas en nun. Alihatan iyuridni iyikfa itu gombi guna, dengungnya dipanjangkan. Iyuridni iyuridni, ada kol-kolah, yuridni iyuridni rahmanu bidurrillah biburril, nah, di double, ditahan biburrillah tasdid biburrillah tughni anni tughni, ini pendek tughni tughni, ini tidak boleh kol-kolah, tidak boleh mantul tughni, tidak boleh tughni, jadi tughni anni tughni anni an dengung anni tughni anni syafa'atuhum syafa'atuhum syai'aw, nah ini ada dengung lagi syai'aw wa la yunqidun inni idzan la fi dhalalin mubin inni idzan la fi dhalalin mubin inni idzan lafi dhalalin mubin inni, dengung in, dengung dipanjangkan in idzan lafi idzan idzan, dimasukkan lam menjadi idzan lafi tapi tanpa dengung idzan lafi inni idzan lafi dhalalin mubin, nah kalau ini dimasukkan mim dengung dhalalin mubin inni idzan lafi dhalalin mubin inni amantu bi rabbikum fasma'un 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 inni amantu tu pendek amantu bi rabbikum fasma'un قيل ادخل الجنة قال يا
كنت قومي يعلمون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون قيل ادخل قيل ادخل الجنة. Kalau berhenti tak jadi ha. Qila dakhulil jannah. Boleh berhenti tapi dilanjutkan lebih bagus. Qila dakhulil jannah. Dengung di sini ya. Jannah kalau berhenti. Qila dakhulil jannah. Tapi lebih bagus dilanjutkan. Kalau dilanjutkan ini menjadi ta. Qila dakhulil jannata qala ya laita qaumi qala ya laita qaumi ta pendek qala ya laita qaumi ya'lamun qaumi ya'lamun bima ghafara li rabbi wa ja'alani minal mukramin bima ghafara li rabbi wa ja'alani minal mukramin رمين بما غفر لي ربي وجعلني من المكرمين بما غفر غفر لي ربي ربي بِمَا غَفَرَ لِي رَبِّي وَجَعَلَنِي مِنَ الْمُكْرَمِينَ وَمَا أَنزَلْنَا عَلَى قَوْمِهِ مِن بَعْدِهِ السماء وما أنزلنا على قومه من بعده من جند من السماء من جند السماء وما كنا منزلين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء من جند من السماء وما كنا منزلين وما أنزلنا على قومه وما Pak lagi. Anzalna ala
على قومه من بعده. Nun sukun bertemu ba, bacaan ikhlab, ada tanda mim di sini, berarti nun diganti mim. Mim ba'dihi, mim ba'dihi min jundim minas sama'i wa ma. Sama panjang. Minas sama'i wa ma. Ini apa dek? Minas sama'i wa ma kunna munzilin. In kanat illa shayhatan wahidatan fa idza hum khamidun. كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. إن كانت tak ada bunyi hames ya, sifatnya hames, udara yang keluar desis. In kanat illa double illa shayhatan, ada wawu, shayhatan wahidatan, ifa lagi wahidatan fa idza hum khamidun. Ya hasratan ala al-ibad ma ya'tihim min rasulin illa kanu bihi yastahzi'un. Ya khasratan ala al-ibad, walqalah kubro ibad, mantul. Ya khasratan ala al-ibad ma ya'tihim, dengung mim dilebur jadi satu, didengung, dengungnya dipanjangkan. Ma ya'tihim mir rasulin. Nah ini nun dimasukkan ro tanpa dengung, namanya idgham bila gunnah. Ma ya'tihim mir rasulin illa kanu bihi illa tasdid illa kanu bihi yastahzi'un. Ya khasratan ala al-ibad ma ya'tihim min rasulin illa kanu bihi yastahzi'un. Ya hasratan ala al-ibad ma ya'tihim min rasulin illa kanu bihi yastahzi'un.
يجزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون قبلهم dengung lagi ditahan dengungnya panjang قبلهم ya ini kol-kolah قبلهم من القرون ini pendek من القرون أنهم إليهم لا يرجعون أنهم دقون أنهم إليهم لا يرجعون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا مخبرون وإن كل لما جميع لدينا مخبرون وإن وإن كل لما jadi ada tiga rasjid tapi yang belakang ditahan didengungkan وإن كل لما جميع لدينا مخبرون مخ بersih مخبرون مخ مخبرون وإن كل لما جميع لدينا مخبرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وآياتٌ ini tun menjadi tul masuk lam tanpa dengung وَآيَةٌ لَهُمُ الْأَرْضُ الْمَيْتَةُ أَحْيَيْنَاهَا أَحْيَيْنَاهَا وَأَخْرَجْنَا أَخْرَجْنَا وأخرجنا منها أخرج
sekolah. Wa akhrajna minha habban faminhu ya'kulun. Faminhu pendek. Faminhu ya'kulun. Faminhu ya'kulun. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون وجعلنا فيها panjang sama فيها وجعلنا فيها جنات من نخيل جن دنگون تم دنگون من دنگون jadi panjang ya dengungnya جنات من نخيل وأعناب dengung lagi وأعناب وفجرنا فيها من العيون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون ليأكلوا من ثمره ثمري pendek ليأكلوا من ini ada ikhfa dipanjangkan ditahan من ليأكلوا من ثمره ليأكلوا من ثمره وما عملته أيديهم عملت jadi hames ada desis udara keluar عملت هو tapi jangan sampai kebelasan ke sin عملت هو cukup ada desis yang keluar وَمَا عَمِلَتْهُ أَيْدِيهِمْ hunya pendek langsung sambung A عَمِلَتْهُ أَيْدِيهِمْ وَمَا عَمِلَتْهُ أَيْدِيهِمْ عَمِلَتْهُ أَيْدِيهِمْ bisa ya عَمِلَتْهُ أَيْدِيهِمْ
وما عملته أيديهم أفلا يشكرون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون سبحان الذي خلق الأزواج كلها Subhanalladzi lam tasdid ditekan Subhanalladzi khalaqal azwaja kullaha ja pendek khalaqal azwaja kullaha mimma ada dengung di sini ditahan mim ya, ditahan ya dua harokat mimma tumbitul ardu tun menjadi tum. Jadi ada huruf mim sebagai tanda bahwa nun ini diganti bunyinya menjadi mim. Tumbitul ardu wa min du pendek. Du mimma tumbitul ardu wa min anfusihim wa min anfusihim wa min gunah lagi dengung wa mimma la ya'lamun سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون وآية لهم الليل نسلخ منه النهار
فإذا هم مظلمون وآية لهم الليل وآية لهم الليل نسلخ منه النهار نسلخ منه النهار ini dengung minhun nahara fa idza hum muzlimun hum didengungkan dilebur jadi satu hum muzlimun naslakhu minhun nahara فإذا هم مظلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والشمس تجري سو pendek والشمس ini shin yang depan ditekan ya والشمس تجري ini kol-kolah taj mantul تجري ini panjang kalau ini pendek su تجري والشمس تجري لمستقر لها ذَلِكَ قَفْ مَنْدَكْ ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ ذَلِكَ تَقْدِيرُ mantul di sini qalqalah sugro zalika taqdirul azizil alim wasyamsu tajri limustaqarrillaha ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى
hatta ada kal'arjunil qadim wal'qamar qaddarnahu manazil hatta ada kal'arjunil qadim والقمر قدرناه منازل حتى والقمر را pendek والقمر والقمر ini juga pendek qaf pendek jadi ini pendek-pendek semua والقمر قدر ini di tasdid qaddarnahu juga pendek wal qamara qaddarnahu manazila la pendek lagi zi pendek manazila hatta hatta ini di tasdid taknya hatta adakal urjun hatta adakal urjunil qadim lashamsu yanbaghi laha an tudrika al-qamar ala al-laylu sabiqun nahar wa kullun fi falakin yasbahun Lash-shamsu yanbaghi laha Lash ini pendek ya langsung dimasukkan shin Lash-sham ditahan lalu dipanjangkan dua harokat Lash-shamsu sunya pendek Lash-shamsu yanbaghi ini yanbaghi dirubah bunyinya menjadi mim ada tanda mim yanbaghi laha panjang lashamsu yanbaghi laha antudarikal qamara ini ikhfa ikhfa itu disamarkan ke huruf ta seolah-olah kita akan mengucapkan huruf ta lalu setelah disamarkan dipanjangkan samarnya au didengungkan juga au au itu de mantul tu de rikal qamara au tu de rikal qamara qamara antu darikal qamara walan laylu sabiqun nahar sabiqun guna lagi sabiqun nahar wa kullun di tasdid kullun wa kullun fi falakin yasbahun falakin ini gom biguna falakin fi falakin yasbahun لشمس ينبغي لها أن تدرك القمر
أن تدرك القمر على الليل سابق النهار وكل في فلك يسبحون لا الشمس ينبغي لها أن تدرك القمر على الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين رحمة منا
وَمَتَاعًا إِلَى حِينٍ إِلَّا رَحْمَةً مِنَّا وَمَتَاعًا إِلَى حِينٍ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ وَمَا تَأْتِيهِمْ مِنْ آيَةٍ مِنْ آيَاتِ رَبِّهِمْ مِنْ آيَاتِ رَبِّهِمْ إِلَّا كَانُوا عنها معرضين وما تأتيهم من آية من آيات ربهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين وما تأتيهم من آية من آيات ربهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله مما رزقكم
رحمكم الله قال الذين كفروا للذين آمنوا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين وَإِذَا قِيلَ لَهُمْ أَنْفِقُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالَ الَّذِينَ كَفَرُوا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم
أهلهم ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا مخبرون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا مخبرون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا مخبرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون
تُجْزَوْنَ إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ فَالْيَوْمَ لَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَلَا تُجْزَوْنَ إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ فَالْيَوْمَ لَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَلَا تُجْزَوْنَ إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ إِنَّ أَصْحَابَ الْجَنَّةِ الْيَوْمَ فِي شُغُلٍ فَاكِهُونَ إِنَّ أَصْحَابَ الْجَنَّةِ الْيَوْمَ فِي شُغُلٍ فَاكِهُونَ إِنَّ أَصْحَابَ الْجَنَّةِ الْيَوْمَ فِي شُغُلٍ فَاكِهُونَ هُمْ وَأَزْوَاجُهُمْ فِي ظِلَالٍ عَلَى الْأَرَائِكِ مُتَّكِئُونَ هُمْ وَأَزْوَاجُهُمْ فِي ظِلَالٍ عَلَى الْأَرَائِكِ مُتَّكِئُونَ هُمْ وَأَزْوَاجُهُمْ فِي ظِلَالٍ عَلَى الْأَرَائِكِ مُتَّكِئُونَ لَهُمْ فِيهَا فَاكِهَةٌ وَلَهُمْ مَا يَدَّعُونَ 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 سَلَامٌ قَوْلًا مِّن رَّبٍّ رَّحِيمٍ سَلَامٌ قَوْلًا مِّن رَّبٍّ رَّحِيمٍ سَلَامٌ قَوْلًا مِّن رَّبٍّ رَّحِيمٍ وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ
ألم أعهد إليكم يا بني آدم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين ألم أعهد إليكم يا بني آدم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين ألم أعهد إليكم يا بني آدم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم وأن اعبدوني هذا صراط مستقيم وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون هذه جهنم التي كنتم توعدون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اصلوها اليوم بما كنتم تكفرون اصلوها اليوم بما كنتم تكفرون
تذكرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبغوا الصراط فأنى يبصرون ولو نشاء لطمسنا نشاء panjangnya 6 harokat ولو نشاء U-nya pendek saja langsung disambungkan ke la ولو نشاء لطمسنا ولو نشاء لطمسنا على أعينهم على أعينهم فاستبقوا الصراط فاس langsung tidak panjang fas tidak begitu ya langsung fastabaqus syurata fa anna tonya juga pendek fastabaqus syurata fa anna ada dengung nun tasdid fa anna yubshirun ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ولو نشاء لمسخناهم نشاء واجب panjang 6 harokat U pendek نشاء لا نشاء لمسخناهم
ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون فما استطاعوا مضيا ولا يرجعون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون ومن نعمره ini idgham bighunah didengungkan ومن ya dengung dua harokat atau tiga ومن نعم nah, ini dengung lagi ini gunah kalau ini idgham bighunah ini gunah dengung saja ومن نعمره gunya yang pendek langsung disambung nu ومن نعمره ننكسه في الخلق bunya ini juga pendek ننكسه في الخلق خلق قفnya rendah dibaca rendah في الخلق أفلا يعقلون أفلا يعقلون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين وما علمناه الشعر وما ينبغي له لَه pendek وما ينبغي له ين menjadi يم Iqlab, bacaan iqlab. Nun ditukar mim.
وَمَا يَنْبَغِي لَهُ وَمَا عَلَّمَ. Nah, ini ditahan ya. عَلَّمْنَاهُ الشِّعْرَ وَمَا يَنْبَغِي لَهُ إِنْ هُوَ إِلَّا وَبَدَ إِنْ هُوَ إِلَّا ذِكْرُ وَقُرْآنٌ مُبِينٌ. نُمْ إِدْغَمْ بِهُنَا didengungkan. وَقُرْآنٌ مُبِينٌ. وَمَا عَلَّمْنَاهُ الشِّعْرَ وَمَا يَنْبَغِي لَهُ إِنْ هُوَ إِلَّا ذِكْرٌ وَقُرْآنٌ مُبِينٌ. وَمَا عَلَّمْنَاهُ الشِّعْرَ وَمَا يَنْبَغِي لَهُ إِنْ هُوَ إِلَّا ذِكْرٌ وَقُرْآنٌ مُبِينٌ. لِيُنْذِرَ مَنْ كَانَ حَيًّا وَيَحِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ. لينذر من كان حيا لينذر من لينذر من كان حيا كان بند من كان حيا ويخق ويخق خق تتهان وَيَخِقَّ الْقَوْلُ وَيَخِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ. لِيُنْذِرَ مَنْ كَانَ حَيًّا وَيَخِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ. لينذر من كان حيا ويخق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون. أولم يروا يروا أولم يروا أن دمون أن دمون دوا حركات يا أَنَّا خَلَقْنَا خَلَقْنَا مَنْتُول خَلَقْنَا لَهُمْ ميم ada ميم digabung لَهُمْ مِمَّا أَوَلَمْ يَرَوْا أَنَّا خَلَقْنَا لَهُمْ عملت أيدينا مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون. أولم يروا أن خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون.
لم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون وذلل لم تشديد ditahan وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون ولهم فيها منافع ومشارب منافع ومشارب perhatikan ini pendek ya manafi'u wa masyarib afala yashkurun wa antakhadhu min dunillahi alihatan la'allahum yunsharun واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لعلهم آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مخبرون لا يستطيعون نشرهم وهم لهم جند مخبرون لا يستطيعون نشرهم لا يستطيعون نشرهم وهم لهم جند ini fa ditahan jundum ini idgham bigunah ditahan lagi wa hum lahum jundum mukhbarun fana yakhzunka qawluhum in
إِنَّا نَعْلَمُ مَا يُسِرُّونَ وَمَا يُعْلِنُونَ فَلَا يَحْزُنْكَ قَوْلُهُمْ يَحْزُنْكَ يَحْزُنْكَ kak pendek فَلَا يَحْزُنْكَ kaknya bersih فَلَا يَحْزُنْكَ قَوْلُهُمْ ada mim di sini mim yang ekornya ke samping bukan ekor ke bawah kalau ekor ke bawah tandanya bacaan iklab kalau mimnya seperti ini ekor pendek ke samping ini tanda wajib berhenti wakof lazim inna na'lamu ma nah ini cara membahasanya na'lamu ma pendek na'lamu ma yusirruna yusirruna inna na'lamu ma yusirruna wa ma yu'linun fala yahzunka qawluhum inna na'lamu ma yusirruna wa ma yu'linun fala yahzunka qawluhum إِنَّا نَعْلَمُ مَا يُسِرُّونَ وَمَا يُعْلِنُونَ أَوَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا خَلَقْنَاهُ مِنْ نُطْفَةٍ فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ أَوَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا خَلَقْنَاهُ مِنْ نُطْفَةٍ فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ أَوَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا نُبَنَّدَ أَوَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا خَلَقْنَاهُ مِنْ نُطْفَةٍ min nun dilebur jadi satu dengung dipanjangkan dengungnya min nutfatin fa idza huwa khasimun mubin khasimun mubin أَوَلَمْ يَرَ الْإِنسَانُ أَنَّا خَلَقْنَاهُ مِنْ نُطْفَةٍ فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ وَضُرِبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم وضرب لنا وضرب pendek ini juga pendek وضرب لنا وضرب لنا مثلا مثلا ونسي خلقه ini sampai di sini ini perlu dilatih ya ini dipendek-pendekkan semua wadoroba lana mathala nah, ini didengungkan mathala wanasiya ini juga barisan pendek wanasiya wanasiya khalqah kok pendek khalqah qala man yuhyil may dengung
قال من لمnya pendek قال من يحيي العظام وهي رميم وهي ما ini pendek وهي رميم وهي رميم وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم قل يحييها الذي أنشأها أو إفا ditahan أنشأها أول مرة أول مرة لا pendek أول مرة مرة قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم وهو pendek وهو بكل خلق عليم خلق وهو بكل خلق وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون الذي تنبه آية الذي جعل لكم جعل جعل لكم دقوم لكم منش الذي جعل لكم من الشجر الأخضر نارا الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه أنتم ميم dilebur jadi satu fa idza antum an ini ifa antum minhu pendek fa idza antum minhu tuqidu أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم أوليس الذي خلق السماوات والأرض بقادر
أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون إنما dua harokat ya إنما أمره إذا ini panjang lagi إِنَّمَا أَمْرُهُ إِذَا أَرَادَ شَيْئًا أَرَادَ dalnya pendek أَرَادَ شَيْئًا أَنْ يَقُولَ شَيْئًا yang ini jelas شَيْئًا yang ini masuk أَنْ يَقُولَ إِذَا أَرَادَ شَيْئًا أَنْ يَقُولَ لَهُ كُنْ فَيَكُونَ nunnya samar فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون فسبحان الذي بيده ملكوت كل شيء كلي فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم Ayat 83 mengakhiri pembacaan surah Yasin pada video kali ini. Semoga ada manfaatnya bagi kita semua. Amin ya rabbal alamin. Mohon maaf atas segala kesalahan, salah ucap, kekhilafan dan sebagainya yang kurang berkenan.
والله الموفق إلى أقوام الطريق. السلام عليكم ورحمة الله وبركاته.